شاعراں دے استاد، ساݙی دھرتی ماݨ، سرائیکی دی سنڄاݨ، بابا زمان استاد نصیر سرمد صاحب ہوݨاں۔ نہ ہوت پنل، نہ سسی دا، نہ رانجھے ہیر دا شاعر ہاں۔ سرمد دامان دا واسی ہاں، بس ایں کشمیر دا شاعر ہاں۔ اسیݙی تھل تے دمان دی شاعری تے جئیں غور خوض کیتے، وت اوکوں لکھنؤ نہ دلی بھاندے، نہ او جلندھر دو منہ۔ میں چاہنداں ہݨ میݙے غزلاں فرشتہ چا ونڄے کوئی۔ تیݙی کافر جوانی دا فلک تے تذکرہ تھیوے۔ Siraj Trade Complex, a project by Premium Property Developers, TMA سے منظور شدہ، 2 سال کی آسان اقساط پر، ٹانک اڈا کے بالکل قریب، 1.5 کنال پر مشتمل انڈر گراؤنڈ پارکنگ، بکنگ صرف 25 لاکھ سے۔ Siraj Trade Complex, a project by Premium Property Developers. میݙا بستہ، اوپرا بستہ، گندا مندا کوترا بستہ۔ نہ بستے وچ میݙا حصہ، نہ سبقاں وچ میݙا قصہ۔ آپ کوں چھوڑ کے غیر کوں پڑھداں، دریا تھی کے نہر کوں پڑھداں۔ میں شاہواں دا درباری نہ، نہ کہیں ٻے پیر دا شاعر ہاں۔ اے حسن ہوس میݙا شیوہ نئیں، نہ کہیں دلگیر دا شاعر ہاں۔ نہ ہوت پنل، نہ سسی دا، نہ رانجھے ہیر دا شاعر ہاں۔ سرمد دامان دا واسی ہاں، بس ایں کشمیر دا شاعر ہاں۔ میݙے ملخ دامان دے لوکاں دے ہن تس کݨ ہونٹ نماݨے، جسم کوں ماݨے۔ اے وارث ہن جاگیراں دے، بھل گھندے ہن مل داݨے، اڄڑے بھاݨے۔ اے بھولیاں بھالیاں شکلاں والے، افلاطون سیاݨے، پیروں راݨے۔ سرمد انہاں بکھیاں تسیاں تے میکوں کتنا ناز تے ماݨ اے، کوئی کیا ڄاݨے، کوئی کیا ڄاݨے۔ کݙہیں تیکوں وی شالا میں جیہاں اے تجربہ تھیوے۔ کوئی ہووے تے اوندے نہ ہووݨ دا وسوسہ تھیوے۔ میں چاہنداں ہݨ میݙے غزلاں فرشتہ چا ونڄے کوئی۔ تیݙی کافر جوانی دا فلک تے تذکرہ تھیوے۔ تیݙی کافر جوانی دا فلک تے تذکرہ تھیوے۔ جیویں جو کہیں بت کوں کعبے نیوو، او ولدا مندر دو منہ کریندے۔ ایویں تیݙا درد ٻہر کڈھداں تے درد اندر دو منہ کریندے۔ دامان دے ملخ کوں تاں چھوڑو، اتھوں دے نوزاں دا حال اے ہے جو ایݙے تسن دریا دو بھڄدن تے او سمندر دو منہ کریندے۔ اساݙی تھل تے دامان دی شاعری تے جئیں غور خوض کیتے، وت اوکوں لکھنؤ نہ دلی بھاندے، نہ او جلندھر دو منہ کریندے۔ جیویں جو کہیں بت کوں کعبے نیوو، او ولدا مندر دو منہ کریندے۔ ایویں تیݙا درد ٻہر کڈھداں تے درد اندر دو منہ کریندے۔